وݙے پرہیزگار دی پہلی نشانی اتقیٰ دی، اور اے ساریاں خوبیاں حضرت سیدنا ابوبکر صدیق دے اندر شامل ہن۔ فرمایا، آپ دی پہلی خوبی، یؤتی مالہ یتزکی، اپݨے مال کوں پاک کرݨ دی خاطر خدا دے ناں دے اتے قربان کریسن۔ پہلی خوبی۔ وما لأحد عندہ من نعمۃ تجزیٰ، فرمایا، مال جو خرچ کریسن، اے نہ سمجھائے جو کہیں بندے دا احسان ہا، تاں احسان لہیندے ودن۔ فرمایا، نہ، نہ، الا ابتغاء وجہ ربہ الاعلیٰ، مال ایں وجہ کنے خرچ کریندن جو مالک دی رضا مل پووے، خدا راضی تھی پووے، اللہ رب العزت دی ذات راضی تھی پووے۔ فرمایا، ولسوف یرضیٰ، اللہ رب العزت دی ذات نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، فرمایا، او ساکوں راضی ودا کریندے، رب دا قرآن آہدے، عنقریب اساں اوکوں راضی کریسوں۔ اے شان حضرت سیدنا ابوبکر صدیق دا ہے۔ اور قرآن پاک دے اندر کم و بیش کئی مقامات دے اتے آپ دی شان دے اندر اللہ رب العزت دی ذات نے قرآن دے اندر آیتاں نازل فرمائے۔ ایں سورت کوں سورہ یغشیٰ اور سورہ لیل وی آہدن، اور بعض مفسرین کرام نے ایں سورت کوں حضرت سیدنا ابوبکر صدیق دے ناں نال وی تشبیہ ݙتی ہے۔ اور ایں توں بعد جیڑھی سورت ہے، سورۃ الضحیٰ، اوں سورت کوں اساں سورہ والضحیٰ وی آہدے ہیں، لیکن نال نال اوں سورت کوں اساں نبی سئیں دی شان دے اندر نازل تھیوݨ والی سورت جو ہے، اساں نبی سئیں دے ناں نال وی اوں سورت کوں مخاطب کریندے ہیں۔ اللہ رب العزت دی ذات نے جس متقی اور پرہیزگار ہستی دا ذکر خیر فرمایا، فرمایا، پہلی خوبی تاں ہے اپݨا مال خدا دی رضا دے اتے قربان کرݨا۔ اور تساں ڄاݨدے وے، حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، خلیفہ اول، آپ دا سارے دا سارا مال خدا دے ناں دے اتے اور مصطفیٰ دے ناں دے اتے کائنات دے اندر قربان تھئے۔ اور غزوہ تبوک ساکوں ݙسیندے، جݙݨ نبی سئیں دی ذات نے اعلان فرمائے، جیندے کنے جتنا مال ہے، جتنا تھی سکے حسب استطاعت، ایں جنگ واسطے جمع فرماؤ۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ گھر دا ادھا سامان چا کے تے خدا دے محبوب دی بارگاہ دے اندر پیش کیتا۔ نبی سئیں دی ذات نے پچھے، چوکھا گھر بچا آئے وے؟ فرمایا، سوہݨیا، ݙو حصے کیتے ہاسے، ہک حصہ تہاݙی خدمت دے اندر، ہک حصہ اپݨے گھر دے اندر۔ ایں درمیان اللہ رب العزت دے پاک پیغمبر دے یار غار، یار مزار، حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف گھن کے آئے۔ تے لجپال محبوب دی ذات نے پچھے، ابوبکر، گھر کشا نہ کشا بچا کے آئے؟ عرض کیتے نے، سوہݨیا، گھر دے اندر یا تاں تہاݙا ناں ہے یا تہاݙے رب دا ناں ہے۔ جیڑھا مال ہا، جو ترکہ ہا، جیڑھیاں چیزاں ہن، سارے دے سارے چا کے آیا۔ اور روایت دے لفظ، حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپݨے جسم دا لباس لہا کے، جسم دے اتے ٹاٹ دا لباس پا کے نبی سئیں دی خدمت دے اندر حاضر بات دے اندر تھئے۔ پہلے جبریل امین اپݨا نورانی لباس اوں ٹاٹ والے لباس دے نال وٹا کے نبی سئیں دی خدمت دے اندر حاضر تھئے تے سوہݨے محبوب نے پچھے، جبریل، خیر تاں ہے؟ اڄ نورانی لباس نہیں، اڄ ٹاٹ والا لباس ہے۔ تے جبریل امین نے عرض کیتی، سوہݨیا، فقط میں ٹاٹ والا لباس نہیں پاتی کھڑا، خدا نے جتنے فرشتے بݨائے، اڄ ہر فرشتہ ٹاٹ والا لباس پاتی کھڑے۔ نبی سئیں دی ذات نے پچھے، کیوں؟ فرمایا، سوہݨیا، تہاݙا یار جو ایہو لباس پاتی آندے، حضرت سیدنا ابوبکر صدیق جو ایہو لباس پاتی آندن، خدا تعالیٰ دی ذات نے فرمایا، جیویں او پاتی آندن، تساں وی ایہو لباس پاؤ۔ تاں اللہ رب العزت دے اس پاک پیغمبر دے اس غلام نے اپݨی پوری زندگی دے اندر جو کجھ کمائے، خدا دے ناں دے اتے لائے، اور جو کجھ کمائے، مصطفیٰ دی خدمت دے اندر اپݨا مال پیش خدمت کیتے۔ اور اتھائیں بس نہیں تھئی، آپ خود فرمایا، فرمایا، جݙݨ نبی سئیں دی ذات نے اعلان نبوت فرمایا ہا، میں اپݨا مال نبی سئیں دے غلاماں کوں، او جیڑھے قیمتی لوگ اپݨے علاقے دے وݙے سردار دے گودے غلام بݨا کے رکھدے ہن، فرمایا، میں انہاں کوں گھناں ہا، فروخت کرن ہا، میں انہاں دی قیمت بھر کے ولا انہاں کوں خدا دے ناں دے اتے آزاد کر چھوڑاں۔ غریب غلاماں کوں مل گھن کے ول آزاد کر چھوڑاں۔ فرمایا، ہک ݙیہاڑ میرے والد محترم حضرت سیدنا قحافہ آپ نے میکوں آکھے، اے ابوبکر، جے تاں ایہو کم وی کرݨے، ول کہیں مالدار غلام کوں گھدا کر، ول اونکوں آزاد کر چھوڑیا کر، تاکہ کل کوں تیݙے کمے تے آ ونڄے۔ آپ نے فرمایا، میں ول اپݨے ابے کوں آکھیا، ابا جان، میں اے کم اپݨی رضا واسطے تاں نہیں کریندا۔ ایں وجہ نال اے کم تاں نہیں کریندا جو جنہاں کوں اڄ مل گھن کے آزاد کریساں، کل اے میکوں پکڑ پوسن۔ فرمایا، نہ، نہ، میں تاں فقط اے کم خدا دی رضا واسطے کریناں۔ اور زمانہ دنیا دے اندر اساں تساں کائنات دے اندر جݙݨ وی اذان ݙتی ویندی ہے تاں اسلام دے پہلے مؤذن حضرت سیدنا بلال ابن رباح المعروف حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا نام مبارک ساݙے ذہن دے اندر منقوش تھیندے، آپ دا نام ساݙے ذہن دے اندر آندے۔ قیامت تک جتنے وی مؤذن اذان ݙیسن تاں او سارے حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے طریقے دے اتے عمل کریندے پئے۔ لیکن کݙاں سوچے وی کائنات دا پہلا مؤذن، اسلام دا پہلا مؤذن، او مؤذن جݙاں خانہ کعبہ وی تلے رہ ڳئے، آپ چھت تے سوار تھی کے خدا دا نام بلند کیتے نے۔ اینکوں جݙݨ آزاد کرݨ دی واری آئی ہے، انہاں کوں مل گھنݨ والے دا ناں حضرت سیدنا ابوبکر صدیق ہے۔ آپ نے مل گھن کے ولا خدا دے ناں دے اتے آزاد کر چھوڑے۔ اور زمانے دے اندر فقط آپ نہیں، کئی غلام ہن۔ اور ایندے نال نال حضرت سیدنا عثمان غنی، حضرت سیدنا عبدالرحمن بن عوف، حضرت سیدنا طلحہ انصاری، اور ایندے نال نال چار عشرہ مبشرہ نبی سئیں دے غلام، جنہاں کوں سیدنا ابوبکر صدیق دی وجہ نال دین اسلام تک آپ گھن کے نبی سئیں دی خدمت دے اندر حاضر خدمت ہے، تاں آپ دے واسطے دے نال انہاں دین اسلام قبول فرمایا۔ اور آپ حضرت سیدنا امام حسن مجتبیٰ رضی اللہ تعالیٰ عنہ ہک واری اپݨے بابا جان مولا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہہ الکریم دی ذات کنے پچھا، بابا جان میکوں اے تاں ݙسو، ما اشجع الناس، کائنات دا سب توں بہادر انسان کون ہے؟ لوکیں دے وچوں تساں کیکوں بہادر سمجھدے وے؟ تہاݙی نظریں دے اندر کائنات دا سب توں عظیم بہادر کون ہے؟ تاں فرمایا، میرے دل دے اندر خیال ہا امام حسن مجتبیٰ، آپ فرمیندے، میرے دل وچ خیال ہا جو میݙے بابے کنے زیادہ کائنات دے اندر بہادر ہے کون؟ تے جݙݨ سوال پچھے اپݨے بابا جان کنے، مولا علی المرتضیٰ شیر خدا کنے، کون ہے علی؟ علی کون ہے؟ ہک دیوار، آپ دیوار دے آسرے لڳ کے ٻیٹھے ہن، آپ دی تلوار ذوالفقار آپ دے نال کھڑی ہے۔ ہک آپ دا مرید آیا آپ دی خدمت دے اندر تے آ کے عرض کیتی، سئیں سوہݨیا، میں ہر جا تے تہاݙی تلوار دے چرچے سݨے۔ ایہا تلوار ہے جیندا ناں ذوالفقار ہے؟ فرمایا، ایہا تلوار ہے جیندا ناں ذوالفقار ہے۔ عرض کیتی، سوہݨیا، میں اے نشان سݨیے، اے جیڑھی شے تے چل ونڄے ݙو ٹوٹے کر چھوڑیندی ہے۔ کافریں دے اتے چلے تاں انہاں دے جسم ݙو ٹوٹے دے اندر، کہیں حشر دے اتے، کہیں درخت دے اتے، کہیں دیوار تے چلے، ہر چیز کوں ݙو ٹوٹے کر چھوڑیندی ہے۔ ایندی شان میں سݨی ہے، کیا ایندی ایہا شان ہے؟ مولا علی المرتضیٰ شیر خدا دی ذات نے فرمایا، تیں صحیح سݨیے، ایندی ایہا شان ہے، اے جیڑھی شے تے چل ونڄے ݙو حصے دے اندر تقسیم کر چھوڑیندی ہے۔ جوان نے عرض کیتی، سوہݨیا، جے اجازت ݙیو ایکوں میں آزماواں، میں ایندا تجربہ کراں۔ آپ نے فرمایا، تیرے سامݨے ذوالفقار، چا ایندا تجربہ کر۔ جݙݨ مرید نے تلوار چاتی ہے، دیوار دے اتے پہلی ضرب ماری ہے، دیوار کوں کوئی فرق نہیں پیا۔ جیویں میری تقریر تھیندی پئی ہے، تہاݙے اتے کوئی فرق کائنی پیا نا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سر تے ہر سال آندن، میکوں لڳدے ایں پھیری تساں زیادہ محسوس کیتی ٻیٹھے وے۔ اے تھوڑا اڳتے تھیو، سبحان اللہ وی آکھݨا پوندے، تقریر دا حصہ ہے۔ ماشاءاللہ وی آکھݨا پوندے۔ علامہ صاحب، تساں اتھے میرے نیڑے تھی آؤ، تھوڑا دھپ وی ہے، لیکن چھاں تے ٻہو، ایمان دی حرارت محسوس کرو۔ نیڑے تھی آؤ۔ مولا علی المرتضیٰ شیر خدا دی ذات نے فرمایا، تیرے سامݨے ذوالفقار ہے۔ جوان نے ماری ہے تلوار چا کے دیوار دے اتے پہلی ضرب ماری ہے، کوئی اثر نہیں پیا۔ ݙوجھی ضرب ماری ہے، کوئی اثر نہیں پیا۔ تریجھی ضرب ماری ہے، دیوار کوں منڈھوں فرق ہی نہیں پیا۔ واپس آئے، سوہݨیا، تساں تاں